السلام علیکم و رحمت الله و برکاته دوستان و هموطنان گرامی. پیش از همه خداوند قادر و یکتای خوب همتا را شکرانه میگم برای تمام نعمت‌هاش، از آن جمله برای خوبترین، بالاترین و بهترین نعمت پروردگار ایمان است و قرآن است. رب العالمین شکرانه خاص میگم و انشالله امید دارم از رب العالمین که با فضل و کرم خودش از دنیا با ایمان و با قرآن رفتن نصیبان میگردانده باشد. اما بعد امروز میخوام درباره سفر دشمن ملت، سفر شیطان معظم ملت، دجال به همتا محترم امام علی رحمان چند دقیقه با شما هموطنان عزیز صحبت داشته باشم. چند روز پیش اگر با تاریخش قطعی بگم 25 اوگوست همین سال، همین ماه با قزاقستان با هواپیمای 93 میلیون دلار رفت. برای چی رفت؟ برای چی رفت؟ از کی پرسید؟ از کی پرسید؟ اصلا من تا حاضرم منتظرم که درباره هواپیماش معلومات بده، حسابات بده که از کجا یا از حسابی کی هواپیمای 93 میلیون دلار خریدن و شیطانه و اینمی امام علی را و اینمی دجال از کجا خریدن؟ باید یه حسابات بتن. 93 میلیون دلار ای مردم، این شوخی نیست. من 1 میلیون دلار ای پیش من ندیدم. 1 میلیون دلار شما باور دارم که از پیش ندیده این. حتی بسیاری ها یک نفر میلیونر را میبینن، یعنی واقعا دورک و در مردم کم میلیونر با او صورت بگیرن کوخ ای خرسندی را میگن برات در هر جا نشر میکن. برای چی؟ برای اون پولش که اون میلیون دلار داره، یعنی میلیون دلار داره، همو از خرسندی را میبرن که با همو صورت گرفتن و سلام کردن. شما تصور کنید 93 میلیون دلار این بدن شوخی نه، آسونه شوخی نیست. 93 میلیون دلار قطعی هواپیما بخرم باید شیطانه. چرا با هواپیماهایی که عادی مردم میرون با اون نمیروه؟ از کجا آوردی را باید حسابات تمام منتظرم. اگرچه حسابات یا نمیتن از بودجه کشور آوردن. شما میدونید هموطنان که بودجه تاجیکستان چنده؟ 25 میلیارد دلار بودجه سالانه تاجیکستان. شما تصور کنید که اگر از بودجه تاجیکستان خریده باشن خیانت به ملت، اگر از حساب انداز باشه یا مهاجرا باشه ایشان خیانت به ملت. از هر جایی که ما حساب کتاب کنیم یا که بیاریم پرسجو کنیم این خیانت به ملت. هواپیمای 93 میلیون دلار بخره برای چی؟ برای من قزاقستان میرم، من خیتای میرم، من روسیه میرم، من اروپا و امریکا میرم. آخه رفتم بگی بلوگیریش میره، رفتم بگی جای میره. اما از پول ملت، از خزانه و او انداز پول جمع کنی که این مردم میکنه از اون نخر، از اون مصرف نکه، از دزدیات هم تو مصرف نکه. دزدیات بیار در بودجه کشور مان و از دیگر او تایپود که دزدی کردگن از اون رو هم جمع که پدان 2017 برآورده بودی که پولای یا تعداد کارمندان گمرک بیار اونا رو همه رو جمع که در بودجه کشور مان. این سفرش با آن همه هواپیمای 93 میلیون دلارش برای رقص سرود و کارتوشکا، پیاز، کدو، لبلبو، قلمفری شیرینه که تلخه که با مردم قزاقستان از اون جلو و پرزیدنتش نشون دادن. برای همون سفر کرد. ما دیدیم شاهده ما برای شما دیگر نشون هم نتیم شما دیدیم. همون ما را دردم کرد. علامو میکنه که راز خودش از حساب ماه، شخصا حساب ماه، حساب شما هم هست. اگرچه شما بسیار نمیفهمید و پروا هم ندارین، نباید که یا نپرسیده بخیزن با نگاه کنین. هواپیمای 93 میلیون دلارش تنها برای خود چه؟ در اون مردم عادی سوار نمیشه، حق نداره. غیر از او 2 تا هواپیمای دیگر برای 100 تا سراینده، من چیزایی میگم همون اخبار خود چون شنیدم، 100 تا سراینده
давлатиш меган во намедонам аҳли фалакай аҳли санъатай 100 таю 80 та рақоса о доиранавозо доранд тавлакзано доранд бо нав хеле чиш бугум хеле оддӣ шава тутакай ёки карнай заное ки мекунанд ку аз уно бо ду ҳавопаймода уноро рӯй кардан. ғайр аз ино шумо медонед ки 30 автобусда 30 қариб автобусда нонпаз ошпаз духтаракое ки барои пешвоз рафтан ку уноро ман намедонам духтарои ки анқа хушрӯй бидастаян ки ман намедонам барои чӣ ёрарӯӣ кардан. уно ғайр аз и дар ҳамун маконе ки маҳсулоти кишоварзии тоҷикистона гӯё ки фарҳанга ба мардуми қазоқистон фарҳанги тоҷикистона шинос кардан дар ҳамун майдон шумо дидед тарбуз харбуз помидор тамом бигӯем меваҳо буд барои унҷара оро додан ё соз кардан ӯ пирамидаш меган хеле тахт соз кардан харбузаш алоҳида ангурш алоҳида уҷа 2 нафар 3 нафар 500 200-300 нафар қатъи кор будан мешава ва ӯ кор якрӯза набуд ё чанд моҳ пеш нақша кашидагӣ дастаям ва аз нигоҳи ман 2 ҳафта пеш ино аммо гуфтам ку 40 автобус қатъи иноро равон кардан. ҳатто дар хабарҳои худшон мегӯянд ки 60 дуланои кам дроз ё ки фураш мегӯянд 60 дулан қатъи 3000 тонна маҳсулоти кишоварзиро равон кардаанд ба хабарҳои худшон. шумо ира тасаввур кунед гуфтесам ку 20-40 автобус қатъи одам равон карда ки то уноро бичинанд хушрӯ кунанд бо нонпазаш ошпазаш гуфтесам ку дигарош алоҳида. шумо расхода бибинед ҳавопаймоҳош алоҳида 60 гуфтем фура ё ки дулан рафтааст 400-500 нафар ма бимош хато намекунем шаҳрвандои тоҷикистон бо расходи ҳамин буҷаи кишвара ҳеҷ вақт аз ҳисоби раҳмонов неста ина шумо ҳеҷ вақт бовар кардан наметавонед. чикор кардан дар уҷа рафтан нишон додан наворро шумо дидем нишон додан ки ина мо картошка дорем пиёз дорем тарбуз дорем харбуза дорем себ дорем шафтолу зардолу помидор қаламфури сирх дорем сияҳ дорем савз дорем хеле дигарош чӣ фоида дидем мо ва раҳмонов ба иҷа рафтанш чӣ маъне дошт консерв додан дар уҷа чӣ маъне дошт. ман як чизиш метарсам ки ҳамин кора анъана накунанд ин зарари калон дорад дар тоҷикистони мо шумо ин роз ман мегум бо иҷош дар мерасем ира ман аз як корш метарсам ки ҳамин кора анъана накунанд. анъана гуфта масалан имрӯз дар қазоқистон кардан шояд моҳҳои дигар ё дар оянда дар ӯзбекистон ҳам ин кора бикунанд бо ҳам хел аҳли санъата ҳамун рақосову сарояндашона ба ҳавопаймоа ба автобус шояд рӯй мекунанд аз ин тараф бо ҳамун хел маҳсулотро фура қади равон мекунанд ё дар беларус нагзаронаш дар арабистон нагзаронаш дар аврупо амрико бо ҳамин корро накунанд ки як зарари вазмин дар буҷаи тоҷикистон меяд. шумо ира медонед дар иқтисоди мо шумо бисёр хатари калон дорад ки маҳсулоти моро шумо тасаввур кунед 3000 тоннаи шӯхӣ неста ба мардум ҳисобот наметам. ман ҳамеша қарр мекунам ки ҳамира мо иҷозат наметем иноро аввалан ман шахсан розӣ нестам ман шадидан маҳкум мекунам ин коршона аз ҳисоби захираҳои ҷумҳурӣ ҳамин маҳсулотро бурдан. як саволи дигар аз ҳисоби ҳамин мардуми деҳқона меро бурдан ва сеюмаш маълум аст ки аз хоки тоҷикистон ҳаминора бурдагиянд инора аз дигар ҷо харида бурдагӣ нестанд. чаро ҳамин кора мо як кишвари қашоқем агар Сафараи Раҳмонов ҳамаш дар дохил ҳамин намуда ин кор дар тоҷикистон анъана ҳаст намешид ки ҳамун қосим ҷормат тоқаев ҳамун мусафида файрод мекарди меомад дар тоҷикистон ҳамин чизоро нишонаш медоди ҳамуно бо ҳамун ҳайъатшон меомаданд бо ҳавопаймову автобусу камазу трактор меомаданд тоҷикистон тамошо мекарданд ҳамин чизоро ва меваву сабзавоту маҳсулот дар марди мо шумо мемонд. ҳамин чизоро наметонистем кардан метонистем. аз ки пурсидем деҳқонора маҷбур кардем ки биёрен инҷа ҷамъ кунем мо як фестивали калон дорем. ман бовар дорам ки ягон деҳқон розӣ нест.
جز همون شاید که دهقانایی که در حکومت کار میکنن یا که باغ‌های حکومتی را به نام گرفتگیان شاید همونا را مجبور کردن که با شما رفتن در اونجا نشان دادن که اینایی سیب فایده‌ناک، اینایی تربوز بامزه، اینایی پمیدور شیرینک، همین خبر گفتم. و بعد چه زدم اونجا اهمیت دادم هموطنان به شما صورتش خطی نشون میدم. یکی عکس دختر اکای زویر. این همین دختر اکای زویره. تا اونجا چی میکنه؟ در دستش انواره؟ در یک سبد. در اونجا چی میکنه؟ اینو به اجازت میتونن دختر اکای زویره به نمایش بگذارن. فکر نکنم بشو باشه. یه علاقه بختگی شو گذاشته. اما به هر حال چی معنی داره؟ مشهور شدنش میفوره. یا ای که ایرم در همون پشت دگها شناسایی شد که دختر اکای زویر ای تاجیکستان نبیره ایومالی رحمان ای. و دیم رسم شراب میگن به فارسی و ما و شما عرق، نوشاکی، سپیرتی، مست کننده. اصلا اینا رو من فکر میکنم ای ولایت سوق بردگن همه را. برای ایمو کلاغاوسای کلادمی شکمکشول احمقزاده رجبای معلومه که همه می کورا ای ولایت سوق تشکیل شده، حتی آدم‌ها رفتگیان برای شش مقام خونیشون ایمو لسیدنشون معلومه. بردن شراب، عرق ما فرهنگ مونده نداشتیم و نداریم. در فرهنگ ما بده که همین خیلی عرق فروشی. خب عرق خری تو بده است، اما عرق فروشی، عرق استحصال تاجیکستان گفته عرق بردن نشون دادستان. صورت بینه شناس کردن یک فرهنگ تاجیکستان با قزاق‌ها و قزاقستانی ها شناس کردستان. حتی همین شیطان خودش یک پیانسکاکی هست. آی نه، عرق شاهانه، عرق سامانی، عرق قهرمانی، عرق مسکننده، عرق احمق کننده نشان دادسته. خیلی فهمیدین؟ شما ببینید او تربوز الوهیده خیلی کوه چینده‌اند، خربزش الوهیده، انگورش الوهیده. این چیزایش که در زمین با ریختگیه فرهنگی تاجیکی. گویا تاجیکستان سری پریه یا بردن در قزاقستان اونها همه را ریختن. باریگر تکرار میکنم که همین کارا شما در تاجیکستان چرا نکردین؟ قزاقستانی را فریاد کنین که هم درآمد به تاجیکستان شود، هم در تاجیکستان همین محصولات بمونه به مردم. ما داریم سربازهای گشنه، داریم صغیرخوانه‌های گشنه، بیماری‌های روحی گشنه، حتی چی داریم با زندانی‌های بیچاره داریم. اینا چی میگن؟ یا حق دارن در هم تاجیکستان، اگرچه گناهگارن یا که بیچاره هن یا که اصلا نمیفهمن همین مشینیکی شما مکر حیله شما خبر ندارن یا زورشون نمیرسه گپ زنن، یا حق دارن که این همین چیزا در تاجیکستان میمون تا بعد این معرکه شما تموم شدن همین را تقسیم کردن با همین گفتگیام سربازا با بیمارای روحی، با صغیرخوانه، با زندانیا، با بسایبخانه هایی که پدر و مادرایی که فرزنداشون پرتافته‌اند شد و همینجا تقسیمشون میکردن. خوب نمیشه. ما میگیم که حق یا را بردن در اونجا پرتافتیم. ما دیدیم در نوارا که چگونه شما اونا را پرتافتیم. مردم قزاق حتی اونجا چندین تونش میدونه که موسر شید و بالای همون پمیدار دیگر میوه ها گذاشته انگور میگیره، شفتالو میگیره، تربوز میگیره، گشنه. دیدیم اینو را اما ششما دیگر پیشایمه تماشا کردگی نیاز به شاید گفتن امام نباشه یا به نوار موندن امام نباشه. ما برای شما فقط صورتشون میتونم که ببینیم چه خیلی اینا اسرافکاری میگن که اسرافکاری کردن، حرامکاری کردن. کجا شد تنظیم و انعنه؟ کجا شد او رسم و او نصیحت‌های غمخورانت که در تاجیکستان میکنی؟ در یک سال میگوی در زمین 3 حاصل بکارین، 4 حاصل بکارین، برای همین کارهای بی‌معنیگی تو بکارن. چند قدر محصولات زیاد شد تا همون قدر رسخاتت زیاد میشه، بی‌معنیگی و کیف صفا و مستیت زیاد میشه. شیطان
از کی پرسیدین شما در این ملت باید جواب بتین، حسابات بتین، از این ملت اجازت بگیرین که ما همونجا برم یا نرم، ما کنسرت تماشا برم یا نرم، ما از این تاجیکستان، از خاک تاجیکستان این میوه ها را تان به همونجا ببرم یا نبرم. چند میلیون دلار حساب میشه. یا شما با حساب کتاب کنید این رسخودا را در تاجیکستان همین را اگر تشکیل میکردن، بازم تکرار میکنیم که قدر ما گشنه ها داریم، بیچاره ها داریم، اگر اینا میخوردن چی میشید؟ بد میشید، گناه میگرفتین، کاری بد میکردین. نه، شما همین خیلی ریاکاری را بسیار دوست میدارین. در یک طرف تاجیکستان سیل آمدگی، خونه ها را خراب کردگی، در یک طرف دیگه زمین لرزه شد، در یک طرف دیگه یک بربرش مردک از صدمه. شما در اونجای گناه رسخودا نکردین، شما در اونجای خیلی غمخوری نکردین که میرن در خارجه یا در خوجگان تا چونین ظاهر پرستی، ظاهر نمایی، خطا سیر پر میگیری شیطان، خطا سیر پر میگیری گویا که تمام مردم تاجیکستان مونان تش کمبش پشتی سنبقه وریدم شده یا خوردنی پرا. اما این خیلی نیست. تو دجالی هستی که دجال چنین عملی بد داره در آخر زمان میاد، فریب میکنه مردم، فریب میکنه. این هم خیلی میکنه در کور شود تیلوهای زمین میبروه، این میوه و سبزوات چیزش بفورا میشود. تو همون نمودی چیزی که بفورا تاجیکستان میگیری، در همون تاجیکستان بفورا رسخود میگیری، بفورا روسیه میره انگوری تاجیکستان میبره، در الوهیده هواپیما سیب و شفتالو میبره که پوتین خرسان شود، یا که بلاروسیا میره پیش نو لوبوونیک لوکاشنکو. از مردم چی با نمیپرسی؟ تو باید مردم تاجیکستان یا باید ما مجبور کنیم، اینا ما باید سوال بتیم، از این باید ما درخواست کنیم، طلب کنیم که این هر چیزی از تاجیکستان میبروره باید در ما حسابات بده. این کار ما میتونیم کرده و یا مجبور شوی کار حسابات میتونه برای کار حرامش، برای کار احمقیش. اما وقتی ما نمیپرسیم یک خیلی چی میگن سماسیت تلنای صاحب اختیار میگیره. خیلی نفری که آزاده چیکارش بفره در تاجیکستان میگه، این خیلی نباید این باشه. این باید دست پاش بستگی باری باشه، یعنی ما که بخوایم دست پاش باز کنیم که برای چای بخرم، برای نام بخرم، به همین معنی. خلاصه هموطنان عزیز، اینا برای ما حسابات ندادن. ما اینو طلب کنیم که این رسخودای کلان کردین، این رسخودای بی‌معنی کردین، این مصرف‌های به حساب کردین، از کجا کردین؟ از کی پرسیدین؟ مردم شما راضی نیست. ای مردم شما نپرسیدین. یا بیچاره توی میکنه در دسترخوانش دو بانان باشه، 3 تا 3 زیاد باشه، شما را جریمه میکنه که تنظیم شما ویران کردین، یا دگ نکردین، یا دگ حکومت گفت، ما یک دگ گفتیم، شما 2 دگ کردین، ما گفتیم 50 نفر مهمون دعوت کرد تا 70 نفر دعوت کردین. شما ببینید جای دگورا، شما دگورا ببینید، این همی قزاقستانه و این همی آشپزا، این همی دگا، این همی برنجا، این همی تاجیکستان رفتگی. ببینید آخه شما مردم شما را فریب میکنن، شما را جریمه و جزا میکنن، اما در خود چون این کار هم اجازت هم روای هم حلاله، در حالی که بازم من شدیداً میگم که محکوم میکنم این کارا. این خیلی ظاهر پرستی را، این خیلی رسخودای بی‌معنی را، این خیلی ناپرسیده رفتن چیزای تاجیکستان بردن در دیگه جا ریختن، به ارزش به آبرو کردن، من را محکوم میکنم. این بود مسئله یکم درباره سفر شیطان ملت، دشمن خدا و رسول و دشمن مردم تاجیکستان به قزاقستان.